راز نیاز میں سݨیندے پئے۔ اے ایٹم بم مریساں، ایٹم بم۔ اے جے مارݨ کے پتہ لڳے۔ ہاں، پتہ لڳے، ݙیکھ نیندر کھڑے ویندے۔ نیندر، نیندر، شام کوں۔ السلام علیکم پیارے بہن بھائی، کیا حال چال ہیں آپ کے؟ ٹھیک ہیں؟ اللہ کے فضل و کرم سے ہم بھی بالکل ٹھیک اور خیریت سے ہیں۔ تو میرے ساتھ جو شخصیت بیٹھی ہیں، یہ تو آپ اس کو جانتے ہی ہوں گے، اس کا تعارف نہ ہی کروائیں تو آپ کو پتہ چل جائے گا کہ ہمارے ساتھ آج کون بیٹھے ہیں۔ تو آج اصغر بھائی ہمارے پاس آئے ہیں، ان کی کمال مہربانی ہے۔ تو یہ آپ سے گپ شپ لگائیں گے، بتائیں گے آپ کو۔ السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹائٹ فائٹ ہی بس ہو۔ میرا ناں ہے اصغر ہینڈل، میں پیندا 8 نمبر سینڈل۔ ٹھیک ہے نا دوستو، اے کمال محبتاں بھیڄن، ساکوں یاد کیتے سے، اڄ ملے، اڄ گپ شپ لائی سے، محبتاں اڄ محبتاں ونڈین سے، اڄ آئے ودے ڈی جی خان دے علاقے وچ، اے ساکوں اڄ انوائٹ کیتے سے، اڄ ملے، ماشاءاللہ ٻہوں اتھاں سوہݨا ماحول ہے، اتھاں ٹھنڈی ٹھنڈی ہوا ہے، آہا کیا ہی بات ہے۔ چلو اے بسمہ لائیو آفیشل ہے چینل، تساں ݙٹھا کرو، دی سپورٹ کرو، کیونکہ اے سرائیکی چینل ہے ساݙے علاقے دا، ڈی جی خان دا ہے۔ اگر سرائیکی سرائیکی دی سپورٹ نہ کرے تے کون کرے دوست؟ پر پیکج ویسے اونویں ہوندے پیا، پیکج اونویں سارا ایم بی اونویں ختم تھیندے پیا۔ اگر کہیں تساں سرائیکی برادر کوں سپورٹ کر چھوڑے یا اے کر چھوڑے تو تہاݙا بھلا تھی، چلو پھر بھلا تھی، بس نا۔ سرائیکی سرائیکی دی ہمیشہ سپورٹ کرے۔ تہاݙا کمال محبتاں ہو سکدے، بسمہ ٹھیک نا ولاگ آفیشل، اوندی سپورٹ کریسو، لائک کریسو، بسمہ لائیو آفیشل۔ محبتاں کرے، کمنٹ کریسو، کمال محبتاں ہی سئیں۔ چینل انشاءاللہ تہاکوں ٻہوں اچھا ویڈیو ملسن۔ تے اصغر بھائی نے ویسے نال وعدہ کیتے، انشاءاللہ ٻہوں جلدی وی سارے کٹھے ویڈیو بݨیندے رہسن۔ تے تہاکوں ٻہوں اچھا ویڈیو ملسن سارے چینل تے۔ کوشش کریندے پئے کہ ٻہوں اچھا ویڈیو بݨاؤں کہ تہاکوں پسند آون۔ تے مہربانی گھنن، تشریف گھنن سارے کنے، تے اساں انہاں دی ویڈیو بݨائی ہے، انہاں ساکوں ٹائم ݙتے۔ تے انشاءاللہ تہاکوں ٻہوں اچھا ویڈیو ملسن سارے چینل دے اُتے۔ تے کوئی پیغام ݙیوݨ چاہندو سئیں؟ ہاں دوستو، کیا دوستو پیغام؟ دوستو، میں اے تساں ویڈیو بݨاوݨ جو چھوڑ ڳیو، انہاں کوں ݙسیسو تساں کیوں چھوڑ ڳیو؟ فکر سرائیکی۔ دوست، اصل مسئلہ ہے نا، کجھ یعنی کہ پہلے پہلے جیڑھے لوک ہوندے نا، کوئی تھوڑا جیہا نکمے وی ہوندے ہن۔ جی، جی۔ اڄ کل بے روزگاری ہے۔ روز اپݨے روزگار سلسلہ ہے، کیونکہ ایݙے کم تے ویندے، شام جیلے ولدن، او تھوڑے پچھے اندر اپݨا ݙیہدے، کہیں the package ہوندا، کہیں دا کہیں نہیں ہوندا۔ انشاءاللہ اتنا ہݨ ہوسن ݙیکھی سہی۔ دوستو، ٹھیک ہے نا، ان دی سپورٹ کریسو، لائک کریسو، اچھے اچھے کمنٹ محبت کریسو۔ لازمی سرائیکی پھر سارے واسطے محنت کریندے، گرمی دا ݙینہوار ہے کہ لیکن کیا ہے، تساں دوست کو ویڈیو نکالݨ دی خاطر اے جیڑھی ادا محنت کردا پیا، نکلدا پیا۔ تے کمال محبتاں ہی ہے تے نال رہسو، سپورٹ کریسو، محبت بھرے کمنٹ کریسو نال، ٹھیک ہے دوستو؟ تے لیکن ڳالھ اے، لوگ آہدن کہ ویڈیو بݨا تے چاڑھ ݙیندن، بس اے آسان کم ہے۔ جی، جی۔ لیکن کیمرے دے اڳوں الاوݨ تے ویڈیو بݨاوݨ واسطے ٻہوں ٹائم لڳدے۔ بالکل، بالکل۔ تساں چینل بݨاؤ اور ہک مہینہ چلا کے ݙکھالو، اساں تہاکوں سلام آن کریسوں۔ جی، جی۔ تے ساکوں 4 مہینے تھی ڳئے، اساں محنت کریندے پئے تے اور دنیا دیاں پتہ نہیں کیا کیا ڳالھیں وی سݨدے پئے ہیں، سݨسوں وی سہی اڳوں تے انشاءاللہ اللہ ساکوں ہک ݙینہہ کامیابی ݙیسی۔ اے بھائی سارے نال ہیں، باجی صاحب، آر جے مہوش صاحب سارے نال ہیں، انشاءاللہ سب سپورٹ کریندے پئے ہیں۔ تے انشاءاللہ تہاکوں ٻہوں اچھا کم دیاں ویڈیو ملسن۔ سارے چینل کوں، بسمہ لائیو آفیشل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے اساں ہݨ کھاندے ہیں کھانا، تے باقی ویڈیو اڳوں تے نال شیئر کریندے ہیں، ساری ویڈیو دے نال رہسو۔ ہاں، اپݨے دوست وے لال دوستو، جیڑھے اگر پروگرام تساں جیڑھے ویڈیو جیڑھے ݙیہدے بیٹھے ہو، تساں جتنے تھوڑے چاہݨ والے ہیں، تھوڑے جتنا جان پہچاݨے دوست، سارے تھوڑے جیویں لنک بھیج ݙتے کرو واٹس ایپ تے یا کہیں دے اتوں، چلو اتھے تک پہنچسی، اتھے تک پہنچسی۔ اتھے پہنچ تے لوکاں کوں پتہ لڳ ڳیا کہ واقعی اے چینل چلدا پئے، چلدا پئے، اتھوں تلائی پہنچ ویندے پچھے۔ اوں ویڈیو دا انتظار رہ ویندے، یار، اڄ اے ویڈیو ݙیہدے بیٹھے، ٻئی ویڈیو کڈھݨ ہوسی۔ ٹھیک ہے نا؟ جیڑھے ویڈیو ݙیکھسو نا، سبسکرائب لازمی کرو، سبسکرائب کرو، لائک کرو، نال جیڑھا گھنٹی والا بٹن ہے۔ اصغر بھائی، بار بار ریکویسٹ کرݨا پئے، تساں جیڑھے ویلے سبسکرائب کرݨے نا، کمنٹ دے وچ اصغر خان دا ناں ضرور لکھݨے کہ سبسکرائب لازمی کریسو، لائک کریسو، نال جیڑھا گھنٹی کھڑے نا، گھنٹی لازمی دباوݨا، کیونکہ جیڑھا گھنٹی دبیسو نا، جیڑھا نواں آوݨ والی ویڈیو سی، انہاں نوٹیفکیشن تہاݙے اپݨے سکرین دا اڳوں آ کرسی، تہاکوں ٻولݨ دی ضرورت نہ تھی، تہاکوں جوں ہی کلک کریسو، ویڈیو آٹومیٹک چلی ویسی۔ بالکل۔ ٹھیک ہے نا دوستو، ایں ادے دے بھائی جان سپورٹ لازمی کرو، ساݙا سرائیکی بھرا ڈی جی خان دا، تساں سرائیکی، سرائیکی دے کم ہے، تے جکے دے کم ہے دوستو، ٹھیک ہے نا؟ کمال محبت کرو دوستو، لازمی سپورٹ لازمی کرو بھائی جان۔ تے اساں ہݨ کھاندے ہیں کھانا، کھانے کھانے کے بعد انشاءاللہ آپ کے ساتھ آگے کی ویڈیو شیئر کرتے ہیں، ہماری ویڈیو کے ساتھ رہیں، شکریہ۔ آہا، کیا یاد کرو یار، دوست بڑے تے بھی او ہک نہ ہک لوگ ہک کوئی بطخاں پنج ودیاں، کوئی بطخاں پنج ودیاں، سال بعد والا اوہ پنج دا پنج ودیاں۔ چلو، شکریہ سر۔ تو پیارے بہن بھائی، ہم کھا رہے ہیں کھانا، تو اصغر بھائی اور میں، تو کھانا کھا لیں، پھر آپ کے ساتھ نا گپ شپ لگا دیں۔ اگر کھانا کھانا ہے تو آ جائیں۔ تے ویور، ہݨ اساں سݨدے پئے ہیں اصغر ہینڈل کنے سرائیکی شاعری، فنی مذاق وغیرہ، تے اے تہاکوں سݨیندن، تساں سݨسو۔ نیاز میں سݨیندے پئے۔ اے ایٹم بم مرے۔ ہاں، اے جے مارݨ کے پتہ لڳے۔ ہاں، پتہ لڳے کہ نیندر کھڑے ویندے۔ نیندر، شام کوں سمے نہ کھلدے رہ ویندے۔ ہاں جی۔ ساݙے سر تے غربت چھا ڳئی ہے۔ ساݙے سر تے غربت چھا ڳئی ہے، اساں گھر دے اٹے ویچ ݙتن۔ سب یار دکان دا مال وکے، اساں ترکڑی وٹے ویچ ݙتن۔ واہ واہ۔ اساں گھر وچ ریڈیو نہیں رکھݨے۔ صحیح ہے۔ ایں ساڑ توں ڳٹے ویچ ݙتن۔ واہ جی واہ۔ توں ہینڈل بھیݙا اڄ گھن آئیں، اساں کݙݨ دے گھٹے ویچ ݙتن۔ واہ جی واہ۔ اساں جنگلیں دے وچ لک ویندوں۔ آہا، کیا ہی بات ہے۔ واہ جی واہ۔ 3.5 مݨ دا ݙوہڑا ہی ہے۔ 3.5 مݨ دا ݙوہڑا سݨسو۔ اساں جنگلیں دے وچ لک ویندوں، نت کپڑے چا دھڑوالیں دے۔ اساں مال پرایا ݙوہ ݙوہ کے پئے لدھے ہیں کئی سالیں دے۔ جی ہاں۔ اساں ٻیڑ دموں کر ڳئے ہاسے، جݙاں ریٹ چڑھے ہن دالیں دے۔ ہݨ ہینڈل اجڑے تھی ڳئے ہیں، اساں کچھے دو دو ٻالیں دے۔ واہ جی واہ۔ اساں اینجھا ہݨ کوئی سݨاوے نا، اگر شاعر ایسا، اے پتہ لڳے کوئی میں دھماکہ تھی ویندا وا۔ کل قاصد دامان ݙتے، تیݙی نانی خیراں مر ڳئی ہے۔ واہ جی واہ، واہ، واہ۔ کل قاصد دامان ݙتے، تیݙی نانی خیراں مر ڳئی ہے۔ واہ جی واہ۔ ودی ٹپدی آئی ہک جنگ تے، کہیں وݙے نانگ کوں ݙر ڳئی ہے۔ واہ جی واہ۔ ایندے بھالے ہن کئی سالیں توں، بس ٹھردی ٹھردی ٹھر ڳئی ہے۔ ݙو چیڑاں کٹھن پلیں تے، کر ہینڈل جھڳا بھر ڳئی ہے۔ ولا ہفتے بعد ولا نانا مر پئے۔ امان۔ وت قاصداں پیغام ݙتے، تیݙا نانا تھی ہݨ غرق ڳئے۔ اچھا۔ ہا تسا سال کریہہ ماریا پئی، 15 گھڑے عرق ڳئے۔ امان۔ جیڑھا گھٹ نہ پاݨی پی سڳدا، تھی اے جیݙا اے فرق ڳئے۔ جیڑھے ہینڈل سانبھی پیا ہووے، اوہے ݙیݙر جیندے رڑک ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ امان۔ ٻیا سئیں۔ اے ہݨ ہک ایویں ایٹم بم ہووے۔ ہاں۔ ایسا شاعر ہووے۔ ہاں، ہے گوی موٹے مل وکسی۔ واہ جی واہ۔ ہے گوی موٹے مل وکسی، ہک بندہ ٻکری دھار کھڑے۔ اچھا۔ تھیا ٻکری وانگوں منڈی تے، خود آپ ہی نال بیمار کھڑے۔ منہ پھیر کرئی مل منگدا ہے۔ اچھا۔ ساکوں سمجھی کوئی سردار کھڑے۔ واہ واہ۔ شالا ہینڈل گھر تئیں پہنچ ونڄے، جیندا منگدا 7000 کھڑے۔ امان۔ دل دیا تھا جس کو نذرانہ سمجھ کر، دل دیا تھا جس کو نذرانہ سمجھ کر، وہ کمبخت کھا گئی ہندوانہ سمجھ کر۔ بس سر صاحب، تھک پیو؟ نہ، میں تاں ہک ݙو ہوون پئے۔ ہک ݙو ٻیا ہووے میں تاں۔ اچھا، ٻیا ہووے پیا۔ ہاں، ہک ݙو ٻیا گھت چھوڑو، پتہ لڳسی۔ ہاں، ݙو ٻئے ہوون۔ میݙا ساٹو پیر کوں کھول کے ݙے۔ واہ جی واہ۔ میݙا ساٹو پیر کوں کھول کے ݙے، میݙی لوسی یار توں جان چھٹے۔ واہ واہ۔ اے بالکل ترک دا ٻچہ ہے، کوں خار تغار توں جان چھٹے۔ واہ جی واہ۔ میݙیاں ہݙیاں رڑ کے کھا ڳیا ہے۔ واہ واہ۔ ودھ ذات بخار توں جان چھٹے۔ ݙو چݨے ہینڈل ونڈ ݙیساں، جڳ ویل سسار توں جان چھٹے۔ واہ واہ۔ میݙے گنجے یار دی پارت تھئی۔ واہ واہ۔ میݙے کیڑھے گنجے دا آہدے پئے سئیں؟ جان کرے۔ نواز شریف دا تاں نویں آہدے پئے، میں اوندا فین ہاں۔ بندے گنجے کائے نہیں ہوندے، نواز شریف گنجا ہے۔ نواز شریف گنجا مشہور ہے، کیونکہ میݙا فین ہے۔ انہاں دے نویں آہدے پئے۔ جان کرائے والا، میکوں سارے آکھدے نا، اسی گنجے کوں میں نہ بیٹھے، جان کرائے۔ میݙے گنجے یار دی پارت تھئی، ایکوں کاویں توں پٹواویں نہ۔ واہ واہ۔ ایکوں ٹوریں جیکر تھک پویں، ول ٹھاک تے اصلوں چاویں نہ۔ توڑو بکھ توں برا حال ہوویس، ایکوں کوئی شے ڳول کھواویں نہ۔ اے ہینڈل اپݨا سنگتی ہے، جے مر پووے دفناویں نہ۔ اساں ڳلو راݨے ٹھیک ہیسے۔ واہ۔ آخری ݙوہڑا سئیں۔ اساں ڳلو راݨے ٹھیک ہیسے، توں ریشم پا تیݙا حق بݨدے۔ صحیح ہے۔ اساں پھیروں ٻہہ ڄبھ تھوݙیں تے، توں قیمے کھا تیݙا حق بݨدے۔ واہ واہ۔ اے توں گودا ٻالیں کھاوݨا ہئی، ݙے گیت مٹھا تیݙا حق بݨدے۔ تیکوں ہینڈل روس دا نانگ لڑے، ہووی دوزخ جا تیݙا حق بݨدے۔ واہ واہ، واہ واہ۔ تے امید کریندوں تہاکوں اے ویڈیو ٻہوں اچھی لڳی ہوسی اور ہینڈل صاحب دی شاعری اور مذاقی فنی تہاکوں وی پسند آئی ہوسی۔ تے انشاءاللہ ٻہوں جلد ولا انہیں کوں ملسوں وی سہی، انہیں دے نال ویڈیو وی ٻہوں اچھی ہک بݨیسوں۔ اے تے اڄ چلو روم تے ٻیٹھے ہیں۔ تے انشاءاللہ ٻہوں کتھیں ٻاہروں ویلیج دے وچ یا کتھیں پارک دے وچ ٻہہ کے ہک اچھا جیہا پروگرام ضرور بݨیسوں۔ تے امید کریندوں تہاکوں اے ساݙی ویڈیو اڄ دی جیڑھی ٻہوں اچھی لڳی ہوسی۔ اور ساݙے چینل بسمہ لائف آفیشل کوں سبسکرائب، لائک، شیئر ضرور کریسو۔ تے انشاءاللہ ملسوں وت نویں اڳلی ویڈیو دے وچ۔ تے ہݨ گھندے اجازت، سوہݨا۔ اللہ حافظ۔